ٻيڻو ٽيڻو چئوڻو ٿي ويو آهي. اٽو مهانگو چڪايم جو چٻڙن جو ته کٽو مهانگو لڱن تي ڇا پايون يار لٽو مهانگو. ڳڙي آيا اکڙين مان ڳلن تي ڳوڙهاڙي مهانگائي وڌي وئي اباڙي گهوڙاڙي ٻڌن ڪونه ٿا هي گونگا ۽ ٻوڙاڙي. موبائل جا به اڄڪلهه بزي نيٽ ٿي ويا، ڊيزل گيس پيٽرول جا به ڊبل ريٽ ٿي ويا، رشوتي ڪامورن جا به وڏا پيٽ ٿي ويا. چوري، خون، ڦر، لٽ، ڏينهن ڏٺي جو ڌاڙاڙي، مهانگائي وڌي وئي، اباڙي، گهوڙاڙي، ٻڌن ڪو نه ٿا هي گونگا ۽ ٻوڙاڙي. وڏا هن سال مهانگائي جا آزار وڌي ويا، نوان ريٽ حجمن جا نروار وڌي ويا، ڏاڙهي، مٿي مڇن جا به آهن وار وڌي ويا، کرڙي کرڙي ٿي ويا هن مٿي منجهه روڙاڙي، مهانگائي وڌي وئي، اباڙي، گهوڙاڙي، ٻڌن ڪو نه ٿا هي گونگا ۽ ٻوڙاڙي. مهانگائي جي مصيبت ۾ سڀئي وياسي سٽجي، ويچارن ڇڙن جا ته ويا وات پٽجي، بليڊ پريشر به گهڻو ويو ٿن گهٽجي. سستي سڱ وٺڻ لاء آهن سڀ ووڙاڙي، مهانگائي وڌي وئي، اباڙي، گهوڙاڙي، ٻڌن ڪو نه ٿا هي گونگا ۽ ٻوڙاڙي. اسمبلين ۾ اڳيان هاڻي اعلان ڪٿي هن غريبن جي دردن جا درمان ڪٿي هن اسان جا هي حاڪم حڪمران ڪٿي هن بکن ۾ مرن ٿا هي ٻڍا ٻار پوڙهاڙي مهانگائي وڌي وئي اباڙي گهوڙاڙي ٻڌن ڪون ٿا هي گونگا ۽ ٻوڙاڙي. بنا سڻڀ جي منهنجو ڀانڊو سڪي ويو، بکي پيٽ اڪبر چئي آنڊرو سڪي ويو، موچارو هو منهن جو مهانڊو سڪي ويو، ڏنڊا ڏوٽا هئاسي هاڻي ٿي وياسي ڏوڙاڙي، مهانگائي وڌي وئي اباڙي گهوڙاڙي، ٻڌن ڪو نه ٿا هي گونگا ۽ ٻوڙاڙي.